میں ایویں کوئی لمبی مجلس پڑھݨی کائنی، تے نہ میں منت منی وداں۔ میرے بعد حسین دے مداح خوان ٻیٹھے، انہیں سفر کرݨے، میں ہی کرݨے۔ لمبی مجلس او پڑھے جئیں گھر ونڄݨا۔ میں بس ایویں 12 توں 9 منٹ مجلس پڑھساں۔ اے ذکر او ہے جینکوں شاہ عالی سݨدن۔ مجلس میݙے مولا دی موالی سݨدن۔ او کیویں آوے جیڑھا بدعت سمجھیندے، شریفاں دا ذکر ہے حلالی سݨدن۔ زندگی ہووے، میں بسم اللہ چا ٻولاں، بس میں ایویں ہک مصرع بزرگاں دا تواتی آئے۔ تساں زمین نہ مل ونڄو، عامر تھوڑا پڑھدا پئے۔ مجبوری ہے نا کہ ونڄݨا ہوندے۔ جینکوں آکھو نا پہلے پرلا تے 10 منٹ پڑھساں، او ولا 40 منٹ۔ ڳالھ سݨو کہ احساس کریسو تاں۔ سارے جیونی۔ او میݙا مولا، تیݙے موالی وسدے وے۔ یا علی جوڑی جیوی۔ مدینے وچ بہشتی لوگ نے، سردار رہندے نے۔ مدینے وچ بہشتی لوگ نے، سردار رہندے نے۔ نعرہ حیدری۔ بہشتی لوگ نے، سردار رہندے نے۔ مدینے وچ بہشتی لوگ نے، سردار رہندے نے۔ جنہاں دے در اتے ملکو، جنہاں دے در اتے ملکو، دردی بݨ کے آندے۔ مدینے وچ بہشتی لوکاں دے سردار، جنہاں دے در اتے ملکو۔ وطن آلا، بندے کوں اپݨے پیو دا پتہ کائنی، سچیندا 14 کوئی۔ پیو دا پتہ نہیں، سچیندا علی کوں ہے۔ او توجہ ہے۔ ݙو بندے مجلس وچ نہیں ٻولیندا، مجاہد ہک او نہیں ٻولیندا جیڑھا بکھا ٻیٹھا ہوئے۔ ݙاڈھا ٻیا او نہیں ٻولیندا، بچو جیڑھا اے تک تھیا ٻیٹھا ہوئے۔ اور تھوڑا جیہا آپ کوں ہلا چلا کرو۔ تھوڑی زندگی ہوئے، میری کیا جرات ہے، میں انہاں دی شان تہاکوں سݨاواں۔ ہک عظمت دے مالک، نبی سجدے دے وچ ہووے، نبی دی کنڈ تے چڑھ ٻہنا۔ بات ہے۔ تھوڑی زندگی ہوئے، نبی سجدے دے وچ سفراں دی۔ سوہݨی ہے کیتی۔ مقصد چاچا رووݨ نہ۔ قبلہ مالک صحت ݙیوے۔ ݙو ہنجو آ ونڄن غدیری صاحب۔ او راضی تھی ونڄے جیڑھی شام شام۔ آہدا پیاں ولی تھکی ہوئی ہو شام دے سفراں دی، تے آ ویر دی نگری ڳئی ہے۔ سجاد توں پچھ کے قبراں دی پہچاݨ کریندی۔ جوانی ماݨے اللہ بھائی، نوکرا، نوکرا۔ آہدا پیاں ولی تھکی ہوئی، تھکی ہوئی شام دے ظلماں دی، تے آ ویر دی نگری ڳئی ہے، تے سجاد توں پچھ کے قبراں دی پہچاݨ کریندی۔ صدقے۔ چھت دی رونق۔ آہدا پیاں ڳل لا عباس دی کبار کوں، تے ایہو ویݨ کریندی رہی ہے۔ او ناراض نہ تھیویں، میݙا چن غازی میں توں نکھڑ سکینہ۔ اے کربلا بݨ جی۔ چاچا میں نوکراں ولی تھکی ہوئی، تھکی ہوئی شام دے موڑاں دی، تے آ ویر دی نگری ڳئی ہے، تے سجاد توں پچھ کے قبراں دی پہچاݨ کریندی، کریندی۔ ڳل لا عباس دی قبر کوں، تے ایہو ویݨ کریندی رہی ہے۔ ناراض نہ تھیویں، میݙا چن غازی میں توں نکھڑ سکینہ۔ بڑی جوانی ہووے نوکر۔ ناراض نہ تھیویں، میݙا چن غازی میں توں نکھڑ سکینہ۔ دل سے میں ݙیکھ لیا، ہر اکھ وس پئی ذرا۔ عمر صاحب، ہر اکھ وس پئی۔ سید آہدا ہک بزرگاں دا ویݨ یاد آ۔ میں نوکر۔ آہدا پیا آئی پیکے قبرستان دے وچ، تے ماں آوݨ دی سال دے بعد روندے کیوں ہیں رہی اے بوسے گھندی، او قبراں دے کیوں جو ہو ڳئے ہتھ آلا۔ جی چاچا، جی کرا جی۔ آئی پیکے قبرستان دے وچ، تے ماں آوݨ دی سال دے بعد رہی اے بوسے گھندی، قبراں دے کیوں جو ہو ڳئے ہتھ آلا۔ صدقے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بی بی آہدی کھڑی اے، تیݙا زین توں لہݨا میکوں نہیں بھلدا، تے تیݙی بھیݨ کوں ہݨ تئیں یاد ہے۔ اٹھی مل سجاد تے باقر کوں، تیݙی بچ ڳئی ہے پاک۔ جی صدقے۔ جی بابا، جی بابا۔ جی بابا، جی بابا۔ وطن والا جوان گھن ڳئی، ضعیف بݨا کے ول آئی۔ ہک منٹ گھڑیاں تھلے ممبر بھائی۔ میں آکھے جوان گھن ڳئی، ضعیف۔ کجھ بندے ہائے نہیں کر سکدے۔ آوے مجلس وچ بندہ غدیری صاحب رووے نہیں۔ صحت مند گھن ڳئی، بیمار بݨا کے ول آئی۔ ہائے۔ 84 یتیماں چوں نو، 120 مستوراں چوں 12، 53 محملاں چوں ترائے۔ ہائے۔ باقی پنجاں محمل شام کھا ڳئی۔ ہائے۔ ترائے محمل بشیر مہاری، 53 چوں ترائے۔ اکبر۔ اکبر دی جاگیر دا بندہ۔ جابر اڳوں والا دے راہگیر مسافر بیمار، اے تیݙے پردہ دار ٹرݨ دے عادی ہن تاں اٹھ بھلا۔ اگر تیݙے پردہ، ٹھیک ہے، تیݙے پردہ دار ٹرݨ دے عادی نہیں، وت ولا مار، ٹٻے ٹٻے نہیں، اے تاں جنت ہے۔ توں چپ کر ڳئے، ماں دے محمل دے تلے آ کھڑے۔ آہدے اماں پیدل ٹرݨ دا حکم ہے۔ موہری محمل وچوں آواز آئی ہے، سجاد پچھ ݙے جاگیر اچ پیدل کیندا حکم ہے؟ جیڑھی تہاݙی لڑھدی ہنج، کیا جوانی ماݨے میرے بھرا۔ سجاد آہدے نانا، اماں پئی پچھدی ہے کیندا حکم؟ جابر آہدے نگری دے سرداراں دا۔ سجاد آہدے نانا، سرداراں دا ناں ݙسا۔ جابر آہدے مسافرا، نگری دا پہلا سردار ہے جیندا ناں حسین ابن علی ہے۔ ہائے۔ آہدے نانا، حسین دا حکم ہے؟ آہدے نہیں مسافرا، او تاں ٻہوں وݙا لجپال ہے، کہیں کوں کجھ نہیں آہدا۔ اور سجاد دی رت ودھی ہے۔ آواز آئی ہے، نانا سچ پیا آہدے، اگر کہیں کوں کجھ آکھیا تاں 90,000 بدمعاش دے مجمع وچ بن چادر دے نہ ٹریا۔ آہدے جے حسین دا حکم نہیں، وت کیندا ہے؟ آہدے مسافرا، ہے سکا بھرا، سݙویندا نوکر ہے۔ جی چاچا۔ سجاد آہدے نانا، ناں ݙسا۔ جابر آہدے بسم اللہ الرحمن الرحیم، عباس ابن علی۔ جݙاں عباس دا نام آئے، محمل اچ ٻولی آہدی، سجاد ایکوں آکھ ہک دفعہ ناں وت چاوے۔ بی بی آہدی، سجاد پہلا بندہ ہے جئیں عزت نال میݙے بھرا دا ناں چائے، میں تاں باغی دی بھیݨ ودی سݙیندی۔ ہائے، عباس دا حکم ہے۔ چلو غلام عباس خان، ہاں رکھ، وزیر صاحب، شہزادہ وس پئی ہے۔ لالا جی، مالک تہاکوں رنگ لاوے، مالک تہاکوں ݙکھ لہہ پئے۔ میں پڑھ چھوڑا تے سݨ چھوڑا، سوکھی لتھی ہے۔ وطن آلا، جنہاں کوں عباس لہیندا ہی ہا، چڑھیندا ہی ہا۔ ہائے۔ ایویں لتھی ہے جیویں علماں آلا گھوڑے دی زین توں لتھے۔ ہائے۔ اجازت دو تک ویݨ سݨاواں کچھی دے رانجھے۔ جی لالا، جوانی ماݨے۔ روندی ودی ہے، رو رو کے ودی آہدی ہے، ہووی سلام مسافراں دا، بسم اللہ جرنیل بھرا۔ سلام مسافراں دا، بسم اللہ جرنیل بھرا۔ ہووی سلام مسافراں دا، بسم اللہ جرنیل بھرا۔ ہووی سلام مسافراں دا، بسم اللہ جرنیل بھرا۔ شام دی قید یار، کھڑ یار، کھڑ یار۔ نوکرا، نوکرا، رو رو کے آہدی کھڑی آئی، او شام دی قید۔ جی۔ جی، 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 جی۔ شام دی قید، بسم اللہ جرنیل بھرا۔ لہہ پئی، عباس دا حکم آئی۔ لہہ پئی، ممبر گواہ، لہہ کے تاں ٹر پئی۔ تے محسن، اڄ تیری شام آلی سیݨ مہمان ہے، تیرا حلقے دا ماتمی ٻیٹھے۔ لہہ پئی ہے، تے رو رو کے آہدی کھڑی، حکم قصی دے مغل تے ݙیکھ میں اٹھ توں لہندے پئے۔ صدقے، صدقے، سارے ماتم کرو۔ صدقے، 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 ہتھ نہ بن بابا۔ ساݙی قبر تے آئی۔ قبر کوں ڳل لائس مجاہد بھائی۔ اڄ شبیر کوئی ٻئی شام ہئی تاں علی حال۔ ہائے ہے، تہاݙا بھلا ہووے یار۔ شرما کے نہ کر۔ سیداں دے بھیݨ میں تیݙا ممنون ہاں۔ ہائے، تیݙا ممنون ہاں، وت میری سین ݙٹھے۔ قبر ہلی ہے شبیر دی۔ حسین آہدے بھیݨ، کیا کھڑی ڳلیندی؟ کیا کھڑی ڳلیندی ہے؟ رنی ہے میݙی سیݨ، رو رو کے آہدی کھڑی، اپݨے پتر دا ڳل تے میں بچݨ کیتے دفنائے۔ صدقے۔ اپݨے پتر دا ڳل تے نوکراں، نوکراں، رو رو کے آہدی کھڑی، اپݨے پتر دا ڳل تے میں بچݨ کیتے دفنائے۔ روکے بزرگاں، قبر ہلی ہے۔ آواز آئی ہے، عالیہ، اپݨی جوڑی دا پچھیں تاں میݙی سکینہ۔ یار جیندی چھوٹ نوکر اچھا، اپݨی جوڑی دا پچھیں، جی او جوانی ماݨے۔ جیندے نوکر بھیݨیں دے بھرا ٻیٹھے۔ عالیہ، اپݨے پتراں دا پچھیں تاں میݙی معصومہ۔ جݙاں آکھیس میݙی معصومہ، عالیہ سیݨ قبر کوں ڳل لائے، رو رو کے آہدی کھڑی ہے، شبیر کیا ݙساواں، شمر دیا۔